عسلامة ومرحبا بكم ضمن ماشين يوتيوب اللي اسمها ما تنسيش. كيف العادة ما تنسيوش باش تدخلوا للشين وتعملوا ابوني باش يوصلكم مي فيديو. اليوم حبيت نحكي لكم على الحاجات اللي لازمكمش تنساوهم كيف تحضروا votre CV. باش نبدا باول حاجة وهي le fait de faire court. Le CV c'est votre vie résumée en une page. Maximum 2 pages pour ceux qui ont de l'expérience. حاجة أخرى ما تنساهيش وهي d'utiliser un correcteur d'orthographe كيما Reverso il est disponible pour éviter bien évidemment les fautes d'orthographe. ما تنساش d'avoir une photo professionnelle. Je dis bien professionnelle, مش photo ولا piscine ولا معك شكون ولا donc minimum sur un fond uni. كيف les adresses mail. راهو c'est mal vu à l'autre d'envoyer une adresse mail Mimi taf foufou taf. Sincèrement c'est pas bon, il faut écrire nom prénom at Gmail, Hotmail, ainsi de suite. Faites attention à vos renseignements personnels. راهو كاين ملول بالكل تعطي une information incorrecte راهو ça va vous pénaliser. حاجة أخرى في لي سي في دونك فما لو كونسيبت لا فون اون بروميير. ديما تبدا باخر اكسبيريونس وانتي راجعه بالتوالي. باش تحضر لو سي في نتاعك فما بليزيور سيت اوتيل كيما moncv.com, visual cv, cv maker, ainsi de suite. Et là, sincèrement, je préfère ce site اللي هو modeldecv.com. donc نحط لكم من بعد le lien. ce CV يخليك تيليشارجي une version word واضحه وتخليك تخدم عليها معناها دون فاسون سهله برشا. كي تحضر لو سي في نتاعك ما تنساش باش تدخل على لينكدين فما بلوزيور سي في انتريسونت اللي هما ديسپونيبل. فما حاجه اخرى في اللينكدين اللي هي دي ريكومونداسيون ينجم عبد اللي انت اون ريلاسيون معاه يريكومونديك. دونك كيف يدخلوا لي شاسور دو تيت باش يشوفوا لا ريكومونداسيون سور فوتر بروفيل. هنا en liaison avec la recommandation LinkedIn فما ce qu'on appelle une lettre de recommandation. نجم تشوف votre PDG ولا votre supérieur hiérarchique يعمل لك une lettre de recommandation surtout بالنسبة للعباد اللي لوجوا عن premier job. أنا par exemple في PF نتاعي donc j'ai profité من présence نتاع un consultant allemand d'envergure mondiale باش حضرني une lettre de recommandation اللي حطيتها en pièce jointe مع CV كي نبعث. هنا des règles de mise en page. Utilisez 12 ariels. Limitez-vous à 6 points par emploi exercé. هنا utilisez des verbes d'action. Évitez les abréviations. Sauf si كان فما abréviation très courante كيما BAC. حاجة أخرى باش نحكي لك عليها بالحق ما تنساهيش هو le fait de renommer votre fichier de CV. نكتبوا par exemple CV مريم واللقب تيري شنو هو le poste. راهو le recruteur il reçoit plusieurs emails donc هذه مش تعاونكم برشا وقت اللي هو يكتب دي مو كلي تنجموا تطلعوا انتوما من الاول et vous allez augmenter vos chances de sélection. هنا بالنسبه للعباد اللي ما عندهمش expérience il faut insister على un titre attirant pour votre CV. ما تحشموش باش تحطوا لي جوب ديتي راهو بالعكس ils sont bien vus على الاخر. كيف لي فورماسيون نتاعكم هنا راهو فما دي سيت في الانترنت نحكي لكم عليهم في فيديو واحده اخرى اللي تنجموا تدخلوا لهم يعطيكم دي سيرتيفيكات غراتوي وكي سون ريكونو معناها بار تو الموند نجموا تحطوهم. كيف بالنسبه للعباد اللي ما عندهمش اكسبيريونس ركزوا بالباهي على البي اف راهو حسب الاكسبيريونس اللي عندي في الانتروتيان ديما سورتو من الاول يركزوكم برشا على البي اف دونك تعمل هكا ريفيزيون صغرونا كيف تنحكي لكم بيان سور في دي فيديو اخرين على لي زونتروتيان و كومون ريسير ان انتروتيان دمبوش. ما تنسيش بالطبيعه d'adapter votre CV en fonction du poste visé. مش تعمل CV واحد وتبعثه هكاكا دونك pour tous les postes. في كل مره انت تشوف شنو الحاجات الاكزيجونت كان انت عندك منهم حطهم من الاول حطهم بالكرا خليهم يكونوا معناها واضحين. اطلبوا من العباد اللي يقربوا لكم واللي يخدموا واللي عندهم دي اكسبيريونس يعملوا طلع على السي في نتاعكم ويعطيوكم دي كونساي. بالطبيعه لازمك تبعث ان سي في سو فورما بي دي اف اي نون با وورد. توا la tendance des CV en anglais.
شوفوا لينكدين، شوفوا لي سيت اللي تهمكم واعملوا دي سي في en anglais تستحقوهم. Finalement donc je vous souhaite tous une bonne chance وربي معكم.